وہا ساݙے نال حشر کیتی کھڑن۔ بندہ ہݨ روزی تے کرے یا اپݨا رن بݨاوݨ روز آوے۔ چوتھا چکر ہے لیندا کھڑاں گھر دے وچ، سݨدا ہی کوئی نہیں۔ سورے خاں، او سورے خاں۔ جی۔ کدے آ؟ کدے آ کیا؟ تمیز ہی بھل ڳئی، سورے خاں۔ نہ، اسی وݙا میکوں سکھا رکھی کھڑو جو میں تہاݙے تمیزاں کراں ودا۔ اچھا، کوئی ابا نہ کوئی چاچا، توں خالی ساݙی دھی کوں کیا ویسے؟ ابا چاچا، ابا چاچا ہوندے قدر دے رشتے والے، جیڑھے کہیں دے گھر کوں بݨواوے۔ چپ کر تے دھی کوں رسا تے ٻیٹھی تھیا، چوتھا چکر لیندا کھڑاں، کیا سوچی کھڑی؟ میں رسائی ٻیٹھاں؟ او میاں، آپ رسی ٻیٹھے تیرے اپݨے کرتوتیں دی وجہ توں۔ ساکوں تاں کوئی اعتراض کائنی، گھن ونڄ ویندی ہے تیرے نال تاں۔ تے گھن ونڄ، توں اجازت ݙیسیں تاں۔ جئیں ویلے توں جھل ݙے بس، او کتھوں ویسی؟ میکوں محلے والے ڳالھیں سݨویندن۔ کئی ویلے کئی آ ویندے، کئی ویلے کئی آ ویندے۔ جی رن رسوئی وچ وݙا جوان بݨیا ٻیٹھی۔ ہر مہینے ترے واری تاں رسی کھڑی ہے۔ او بس بابا، میری طرفوں اجازت ہی اجازت ہے۔ نہ میں رکیساں، نہ چھوہر دا بھرا رکیسے۔ ہوں کوں پچھ گھنو، ویندی ہے۔ او چھوہر دا بھرا روکے تاں ہوندے نال میں آپ نبڑ گھنساں۔ توں ہی وݙا، ہی سوݨ میں تیرے نال ڳالھ کریندا رہنا۔ نہ میکوں کوئی اعتراض ہے، نہ اوندے بھرا کوں کوئی اعتراض ہے۔ اوندے بھرا کوں کیا اعتراض ہووے؟ ہوں کوں توں چھوڑ، توں اپݨی ڳالھ کر، توں وݙا ہی۔ نہ میں کیوں چھوڑ؟ تیرے کرتوت چنڳے ہووے تاں میری بھیݨ وسے نا۔ اوئے توں چپ کر بے شکوریا، میں منہ دے وچ مریساں، اڳوں توں ڳالھیں کرݨ والا بݨ ڳئی۔ اوئے اوئے، او میاں، خیر ہے، علیحدہ کیویں ٻیٹھی؟ او تیرا ساݙے نال ایہو اخلاق ہے، ذال نال کیا ہوسے؟ اوئے اپݨے آپ کوں ݙیکھ پہلے کجھ۔ توں چپ کر بے میاں، توں چپ کر بے، میں اپݨے آپ کوں ݙیکھ۔ چل وݙے ٻیٹھے ہن، انہاں نال ڳالھ تھیندی پئی ہے نا۔ تیکوں بھݨویے صاحب نال ٻولݨ دی تمیز ہے؟ جی تے ٻاہروں آندے دھاڑ دھاڑ کیتی ہے۔ میرا پیو ٻیٹھے نا، اوندے نال ڳالھ کر۔ اتے کریندا ٻیٹھاں، توں چپ کر۔ میرا ناں کیوں گھن؟ آئی میں اپݨے آپ کوں سمجھ، توں لاش ہے۔ لاش۔ ڳالھ کر، کیا ہے؟ میری ڳالھ سݨ، اپݨے جیڑھے نا آواز وچ تاثیر گھن ڳیا۔ اے ہر جاہ تے جیڑھا توں بکے پمدی ودا نا، ایں واسطے تے کوئی منہ نہیں لیندا۔ اوئے ابا، تیکوں ایویں لڳدے میں پیار نال ٻولیندا ٻیٹھاں۔ او ݙیکھ ایندے وچ کیڑھی لڑائی والی ڳالھ ہے؟ ہاں، میں ݙیہدا تے ٻیٹھاں، نہ میری عزت کریندا پئی، نہ سالے دی عزت کریندا۔ اچھا، ہݨ بھلا اپݨے اتے پئی آندی جو میری عزت ہی کہیں کریندا ٻیٹھاں۔ کیا میں تیݙی پٹکی چا تے تلے سٹ ݙتی ہے، میں تیکوں میں گریبان کنوں پکڑی ہے؟ ایویں نہ ڳالھیں کیتا کر جو میں لڑائی والا ہاں۔ توبہ دی جا ہے بھائی، تیرے نال تاں کوئی نہیں الا سڳدا۔ بھائی، میکوں کوئی اعتراض کائنی۔ میں ہݨ سݙیندا چھوکری کوں۔ ہاں، بس چھوڑو۔ ویندی ہے تیرے نال تاں کھیݙ۔ ویندی ہے کیویں؟ کیوں نہ ونڄے؟ جیلے پیو آکھسے، جیلے توں کسے ہتھ رکھ پا، توں کتھوں ویندی ہے؟ توں آکھ چل ڑی، ایندے نال ونڄ بس۔ جیلے اے توں آکھ، اڳوں ݙیکھ میں اوندے ݙیکھ گتھ کنوں پکڑ تے گھیل تے نہ ونڄاں۔ آرام کر بے، توں گتھ وٹیسی ساݙی بھیݨ دی۔ او توں چپ کر بے، ساݙی ہک پاسوں سدھ تھیندی ہے، توں ولا وچ ٹڑک مارݨ پئے۔ توں صحیح آہدا پئے نا، گتھ کنوں پکڑ کے گھیل ویسے۔ او کوئی پیار اخلاق ہے تیرے اچ کائنی؟ تے پیار اخلاق نال پرلی نہ جو منے، ہݨ میں کیا کراں؟ روز چھتا تھیا ودا، میرے یار دوست اکے بےعزتی کریندن۔ توں وہیں نہ آہدا، میں ہݨ سݙویندا اپݨا بلکو۔ ساݙے ناں بس ٹور۔ جی ابا۔ ݙیکھ، اتھاں کیویں سنگری ودی ہے، اتھاں اے ککھ جڑی تھئی ٻیٹھی رہندی ہئی، جیویں میں اینکوں کجھ ݙیندا کائنی۔ توں اتھاں کیا کرݨی؟ توں کجھ گھن تے ݙیویں تاں میں ہی کراں کجھ۔ اوہ، تیݙے اے ݙیوݨ گھنݨ والے، کیڑھے ݙینہہ توں بکھی ٻیٹھی ہے جو تیکوں میں کجھ کائنی کھوایا؟ کیڑھے ݙینہہ رڄی ٻیٹھی ہاں، کیڑھے ݙینہہ رڄی ٻیٹھی ہاں؟ ارے میری دھی، بس کرو بھائی، بس کرو۔ ابا، میں ایندے نال کائنا ویسی، میں تیکوں ݙسیندی پئی ہاں۔ صدقے ونڄاں، پہلے تہاݙے سلائیں بݨیاں پئین۔ ابا میں کائنا ویساں، صرف میݙے سامݨے سݨواوݨ کیتے آہدی کھڑی۔ روح کائنی تیݙا اپݨا ونڄݨ دا، آپ آکھ جو میں نہیں ویندی۔ میں نہیں ویندی۔ میری بھیݨ سکھی ہووے نا، بھڄ تے تیݙے نال ونڄے ہا۔ اے توں ݙکھ ݙتی کھڑی جے میری بھیݨ نہیں ویندی۔ اوئے کیڑھے ݙکھ ݙتی کھڑاں، روز دا اکلے سر ݙے تے کٹی کھڑاں۔ او پچھ تاں سہی، کیا بکھ ݙکھ کیڑھی تیکوں تھا؟ نہ توں خرچہ ݙیویں، نہ توں کماویں، ویلا توں میرے متھے لڳی۔ صدقے ونڄاں، جیڑھا پوشاکاں پئی ودی، جیڑھے سنگری ودی۔ اے میری ابی دی گھر دے کپڑے۔ اچھا، بس، بس، ہک منٹ، چپ کرو۔ او چھوکری، بس، کوئی گھٹ لئی کر، گھر والا ہے تیݙا۔ ابا، میں کائنا ویساں ایندے رلے۔ ادا، میں کائنا ویساں، میں آہدی پئی ہاں۔ اچھا، میں جیڑھے ٻاہروں رکشے والے دے پیسے ݙیوݨے نو تاں میں کٹیسی۔ جلݨے تاں جل، چپ کر تے آرام نال ٻہہ اݙے کے جل تے۔ میں کائنا ویساں۔ میں آرام کر تے میں ڳالھ کردا۔ میری دھی، میری ڳالھ سݨ۔ گھر ایویں نہیں وسدے جھیڑے دے نال۔ کجھ ڳالھیں کوں توں درگزر کر، کجھ کوں توں درگزر کر۔ اے روز روز دے جھیڑے وی چنڳے کائنی ہوندے، جیڑھے اپݨے گھر چنڳے لڳدے۔ ابا، میں کائنا ویساں، میں زہر کھا تے مر ویساں، میں ایندے نال کائنا ویساں، صحیح ہے نا؟ بس۔ ادا، توں وی سݨ ڳئی، میں کائنا ویساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوہ، توں کائنا ویسیں۔ بھائی میاں، بہرحال اے تیݙی خوشی تھئی ہے جو بھئی توں ہونکوں آکھیا تاں ہئی نا، اڄ میݙا کجھ ہاں ٹھرے جو میݙے حق اچ ٻولی۔ میں اکا تیرے حق اچ ہی ٻولینداں، لیکن ڳالھ او وی ٹھیک کر ویندی ہے۔ ہݨ کیا ٹھیک کر ویندی ہے؟ ایہو کجھ کر ڳئی، ویندی تاں اونویں نہیں۔ وݙیں دی واہ عزت رکھی ودی ہے۔ اساں بےعزتی کروں تاں آہدن سی، ساݙی بےعزتی تھیندی ہے، پرلی دھی گھر تے ڳئی ہے پئی، ہݨ اوندا کیا کر گھدی؟ او یار، ہݨ میں اونکوں دھکے ݙے تے کڈھاں کیا؟ میری ڳالھ سݨ، کوئی ڳالھ نہیں، حالی اونکوں کاوڑ لڳی ودی ہے نا، کوئی ڳالھ نہیں، 10، 15 ݙینہہ، مہینے تک او معاملہ ٹھڈا تھی ویسے، ولا آویں۔ ٹھیک ہے، ولا آویں۔ ویندا کون پئے جو آواں؟ میں اپݨا فیصلہ کیتی ٻیٹھاں۔ ہݨ جے تک اے اتھوں نہیں ویندی نا، میں کلہا اتھوں کہیں گھروں کائنا ویساں۔ میں اتھے ہی کر پیاں وے۔ ہاں، آپے ویسی میرے نال۔ ہݨ جتنے ݙینہہ او صلح نہیں تھیندی نا، میں اتھے کر پیاں وے۔ گھن تے ویساں ہݨ میں، خالی میں نہیں ونڄݨا۔ چلو اٹھو، اتھوں کے سراݨا چاؤ، اٹھی بھائی ککڑ گھن آ صالح صاحب، ساکوں کوئی کھاݨا شاݨا کھواؤ۔ تے ݙے پیسے۔ واہ صدقے ونڄاں، تہاݙے گھر آئے ٻیٹھوں، پیسے اساں ݙیووں۔ واہ، میکوں آہدن بوکھڑی وے، آپ بوکھڑی وے۔ مل ویندی، روٹی وی مل ویندی ہے۔ آ ککڑ پکواویں۔ ہاں۔ ونڄ میاں گھن آ، توں سارا گھن آ، میں ہی سمجھا۔ وݙی ڳالھ ہے۔ بوتل گھدی آویں نال کوک دی وݙی۔ سراݨا تاں ݙیو۔ او سوہرا صاحب۔ سیروں بدمعاش، اوئے جیڑھی وستی چوں میں لنگھ ونڄاں، کھٹڑے ترٹ تے ڈھے پمدن، پاوے معافیاں منگدن، واݨ چھج ویندن، سویاں کھٹڑے کوں چھوڑ تے بھڄ ویندن۔ اوئے سیروں بدمعاش دا ناں ہی بڑا ہے۔ اوئے اساں جݙݨ دی بدمعاشی کیتی ہے، وستی دے وچ مجال جو کہیں کھٹڑے کوں سوی لڳی ہووے۔ اوئے سیروں بدمعاش، سݨدے ٻیٹھو؟ اوئے جیویں تساں چپ ہے ویلا، میں چاہندا کہ میں ایویں تڑی ݙیواں نا، ہر بندہ ایویں چپ تھی ونڄے، سنسان تھی ونڄن۔ لیکن ایویں کوئی چپ نہیں کریندا۔ اڄ کل دا دور ہی خراب چل ڳئے، کہیں کوں الواؤ نہ، ایویں چاٹے نال آ ویندے۔ اے کل میری لڑائی تھی ہے، ہک بندے کوں میں ݙو چاٹاں ماریم، اڳوں چھی مارن میکوں۔ شکر ہے کوئی ݙیکھدا کنا کھڑا، نہ تاں سیروں بدمعاش دی ساری بدمعاشی ختم تھی ونڄے ہا۔ ہیں سانگے میں چار دیواری اچ بدمعاشی کریندا کھڑا، کݙہیں تاں حوصلہ تھیسے۔ جیڑھا ونڄ تے میں وݙے وݙے بدمعاشاں کوں ٹکر ݙیساں، انڈر ورلڈ اچ میرا ناں ہوسے، وݙے سارے چینلیں دے اتے چلسے تے میرا فوٹو لڳسے نال، تے سیروں بدمعاش، سیروں بدمعاش پوری دنیا اچ تھی ویسے۔ کݙاں ݙینہہ آمسے چار دیواری چوں ٻاہر نکلسی تے تیری بدمعاشی پترا چلسے۔ ایویں بدمعاشی نہیں چلدی۔ اتھے ہی تیرے جیو والے آمسن، سارے آمسن تیرے خبراں لاوݨ سہی۔ کوئی ڳالھ نہیں، پاݨی پیتی ٻیٹھو؟ اساں ہی سویر دا نہیں پیتا۔ کبوترے نے نہیں پیتا۔ ہاں، اے جیویں باز اݙدے ودن نا، ایویں سیروں بدمعاش دا ناں اݙدا ودا ہوسی۔ سیروں بدمعاش۔ سیروں بدمعاش سئیں، سیروں بدمعاش سئیں، کیا حال ہے؟ پترا، میں بدمعاش ہاں، میں تیرا مرشد ہاں، گوݙیں کوں ہتھ لا تے ملدا پیا۔ سئیں، تساں ساݙا بڑا کم کیتا ہوئے نا، ہی میں تہاݙے کوں گوݙے تے ہتھ رکھ کے عزت نال ملدے پئے تہاکوں۔ ماشاءاللہ، کیڑھا کم کیتا؟ میں تیرا نلکا ٹھیک کرایا۔ میرا لیرا نا، تیری ٹھیک ہے، تساں واپسی ولوا ݙتا ہوئے۔ ہاں، واللہ ہے۔ ہاں، واللہ ہے وہ۔ ہک فون مارے، میں کہیا سیروں بدمعاش ڳالھ کریندا پیا، چٹے رنگ دا لیلا توں چوری چا ڳئی، واپس ولا ݙے ڳئے۔ تیرا کالے رنگ دا لیلا ہا۔ بھائی میں آکھݨا پوندے نا، ولا چٹے دا آکھے توں کالا پڄیندن، کالے دا آکھے توں چٹا پڄیندن، میرے کنے کو سارے کالی منیندن۔ کوئی حال ہے لگا۔ میں تہاݙے واسطے جنڈے تے نواں سوٹ گھن آیا۔ تیرے تے اوئے لعنت پوے تیکوں، میں لنڈے دے سوٹ پیساں۔ میرا آکھݨ دا مطلب ہے، وݙی تھوک دی دکان توں گھن آیا، تہاݙا زبردست کاٹن دا سوٹ ہے تہاݙے واسطے۔ ماشاءاللہ۔ چٹے کلر دا ہے۔ میں مرݨ والا۔ او سفید رنگ سارے چا تے آمدے وے۔ او کوئی رنگ دار پواؤ، کوئی لاچے پواؤ، کوئی کرتے پواؤ۔ میرا نام میں آکھیا کیوں نہیں نکلدا سیروں بدمعاش؟ ہے، میرے کول نکڑا ٻال نہیں ݙردا۔ بہرحال کوئی ڳالھ کائنی پترا، ٹائم نال نکل ونڄ۔ او نہ ہووے چھاپا لڳے تے توں ڈھکیج ونڄیں۔ اوئے ست قتل ساݙے اتے لئی کھڑے نے اڳلے، ہا۔ 24 ملکاں دی پولیس میکوں لبھیندی ودی ہے۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ، میں وینا، اللہ۔ اللہ تیکوں سلامت رکھے۔ کیڑھا لیلا کون پڄا ڳئے، اللہ سائیاں۔ اتھوں پتہ لڳدے کہ سیروں بدمعاش دا ناں بݨنا ہے۔ او جیں ویلے سارے کم اپݨے آپ تھیوݨ پئے ڳئے، ناں تاں ساݙا بݨنا ہے۔ میں کی کڑی ݙتی ہے؟ ایویں نامرادیں دا لیلا چرݨ ڳیا ہوسی، 2، 4 گھنٹے لبھیا کائنا ہوسی، ولا ول آیا ہوسی۔ ناں ساݙا بݨ ڳئے۔ شکریہ اللہ سئیاں، ورنہ ساݙے کولوں تاں وستی دے ٻال نہیں ݙردے۔ کل میں ڳلی چوں لنگھیا، ہک ٻال پاپڑ کھمدا کھڑا، میکوں بکھ لڳی کھڑی۔ میں کہیا، اوئے ٻالا، پاپڑ ݙے۔ اڳوں پڄا ݙے تے بھڄ ڳئے۔ ساݙے کولوں کائے ݙرنا ہے؟ صرف تہاݙی ہمت ہے، تساں چپ رہندو۔ سیروں بدمعاش۔ بلقیس۔ کیا ہے؟ برتن چاؤ تے ساکوں چاہ پلاؤ، ہک تیز پتی۔ چاہ پلاؤ، شاباش۔ شرم نہیں آندی میرے پیو دے گھر آ تے؟ فرمائشاں ݙے کے نا بیٹا نواب جیویں آیا بیٹا۔ تے بھلا اپݨے گھر ڄل پئی، پیو دے گھر، پیو دے گھر اتنی حیا آندی، اپݨے پائے دے گھر نہیں رہندی۔ کیڑھا پائے دا گھر؟ بڑی دماغ خراب نہ کر۔ دماغ، میں تیرے گھر کائنا ویساں، صحیح ہے نا؟ اچھا، کائنا ویسیں، میں تاں تیرے گھر ٻیٹھاں، مہمان سمجھ تے عزت کر۔ ٻیٹھا نے، میں تاں کائنا ویساں۔ اچھا، نہ ونڄ بھونڈڑ، کون آہدا پئے ونڄ؟ ونڄ توں چاہ بݨا، ونڄ۔ ہک لوڑی دی آئی کھڑی۔ کوئی چنگا ہے، میں ٹرین تے لے آ ونڄاں ہا۔ اللہ سئیں اوہا میری زبان قبول کرے۔ ٹرین تلے آ ونڄے ہا، ٹرین تلے امسے، گھر نہ وساؤ۔ اینجھا رناں ہوندن جیڑھے گھریں کوں برباد کیتی ودیاں ہوندن۔ ہݨ چنڳی لڳدی ودی میکوں پیو دے گھر ٻلہائی ٻیٹھی؟ ہک ڳالھ توں چنڳی لڳدا، میں چنڳا لڳدا ٻیٹھاں۔ چلو خدمت تاں تھیندی پئی ہے۔ سالہ صاحب۔ جی سائیں۔ سائیں سارے نال ہی کوئی 2 منٹ ٹائم ݙتا چا کرو، پتہ نہیں کیڑھے پاسے بھڄ ویندو، مہمان ٻیٹھا تہاݙے گھر۔ تے مہمان تاں توں ٻیٹھی سویل دا سر کھا ڳئی یار۔ سر کھا ڳیا تے سر ہوندا کتھے جیڑھا کھویندا ودی۔ ایویں کرو، مہربانی کرو، 1 کلو نا تازہ کھیر گھن تے آؤ، منجھ دا۔ اچھا۔ ہاں، خالص گھنی، فارم توں گھنی، نہ گھنی ݙو نمبر ہوندے۔ تے نال بوتل گھدی آویں ہک سپرائٹ، رات دا میں دودھ سوڈا پیندا رہنا۔ تیکوں زہر نہ پلوں؟ اوہ، زہر نہ پلوں، بھیݨ بھراواں دا دماغ ہکو ہے۔ ہاں، ہکو ہے ساݙا۔ میں سمجھم شاید مترائے وے، سکے لڳدے وے۔ ونڄو شاباش، دماغ نہ پیوو، کھیر شیر گھنو، مہمان دی عزت کریندی ہے۔ مہمان میں چوکھے ݙینہہ دا ماݨے۔ جیویں میری رن منیندی پئی ہے نا، میں تہاکوں ݙیکھساں ہی کائنا۔ اچھا۔ اے چاؤ ایݙوں کر پاݨی۔ ویسے تاں توں اسے کونا ݙیکھسی نا۔ اچھا، تساں چاہ، اے اپݨا پاݨی چاؤ تے اٹھو اتھوں کر۔ نال زیادہ نہ ٻیٹھے کرو، بھڑوے نال بے عزتی تھیندی ہے زیادہ۔ اٹھو۔ بے عزتی تھی۔ ہاں، کھیر گھن آویں ونڄ تے فارم توں۔ گھدی آمدا۔ گھدی آمدا۔ ہکو دماغ ہے بھئی، پورے گھر والے دا ہکو دماغ ہے۔ ایہو ہک میرا سوہرا صاحب ہے، جیڑھا کہیں ویلے میݙے حق وچ ٻول ٻاہندے۔ ہاں، صحیح۔ اللہ ہوندی، آؤ سائیں، بسم اللہ۔ روٹی کھا گھدی ہے؟ روٹی کھا گھدی ہے، سی چاہ دا آکھے سے۔ ہاں۔ چار ڳالھیں سݨی ٻیٹھوں۔ تہاݙے پتر کوں آکھیم کھیر گھنو، دودھ سوڈے دی عادت ہے، ݙو ڳالھیں او ہی سݨا ڳئے۔ اساݙی تاں ٹکے دی عزت کائنی تہاݙے گھر وچ۔ او یار، کہیں کوں کجھ نہ آکھیا کر، تیکوں جیڑھی شے چاہیدی ہووے، میکوں آکھیا کر۔ او سائیں، ہر ویلے تساں کیڑھا موجود ہوندو، چلو جیڑھے ہوندن، اوہے تاں کم از کم ہنیں کوں سمجھاؤ جو عزت کریندے رہن۔ اچھا، آپاں ایویں کرینوں۔ جی۔ چاہ ٻاہر ہوٹل تے پی گھنوں۔ ٹھیک ہے۔ میں ویندا پیا چکی دے اتے۔ اچھا۔ اتھوں چا تے آوݨے اٹا۔ ہاں۔ کلھا میں کوں تاں کہنا چاہیے، چلو کٹھے جتے میں اٹا چوئی آ میکوں۔ چوکھا مݨ ہے؟ 3 مݨ ہے۔ 1 مݨ میں چا گھنساں، 2 مݨ توں چاہیے۔ توں اوکوں نال گھدی ونڄو، اپݨا پتر کوں گھدی ونڄو، چنڳا نہیں لڳدا۔ اکثر لوک محلے والے ݙیکھسن نا، آکھسن ݙیکھ ہݨ جواترے کنوں کم کریندا ودے۔ بے عزتی والی ڳالھ ہے، اوہ ویساں پیا، میکوں چاوݨ وچ کوئی اعتراض کائنی۔ بس توں بھلا کیا مسئلہ ہے؟ چلو شکوری ٻیا کم کر آمسے۔ نہ، نہ، شکوری کنوں ایہو کم ضروری کرواؤ، اے ضروری ہے، اٹا ہوسے تاں گھر دے وچ روٹی پکسے نا۔ تساں چوئی آؤ، خیر ہے، میں تھوڑی چیل درد پیا ٻیٹھے، میں ذرا آرام کر گھناں۔ چلو، کوئی ڳالھ نہیں۔ صاحب چاہ۔ او، اے کم دے ݙر توں تاں میں اتھے گھر وچ بے عزت تھیا ٻیٹھاں، اتھے ہی ولا اوہے میرے کولوں اٹا چویندی، اوہی 2 مݨ۔ لیکن اتنا اٹا ہی کوں ڈکیتی لڳسی۔ یار، سمجھ نہیں لڳدی پئی تے اساں کوں بڑا تنگ کیتی کھڑے نظام۔ کیا ہے، کیا ہے، کیندے نال ڳالھ کریندا؟ او یار، میں اپݨے آپ نال ابا ڳالھ ہی پیا کریندا۔ اے کیڑھا عذاب اساݙے ڳاٹے پئے ڳئے؟ یار، ہݨ کیا کروں، جواترا ہے، کجھ آکھ ہی نہیں سڳدے۔ اتوں فرمائشاں اتنے پاتی پئے، کجھ سمجھ نہیں آمدا۔ منٹ بعد کھیر گھدی آ، بوتل گھدی آ، اے تاں ساݙے ڳل پئے ڳئے یار، ہیندا کوئی حل کڈھو یار۔ سمجھ نہیں لڳدی ابا، میں ݙاڈھا پریشان ہاں، میں توں برا کوئی کونا ہوسی۔ نہ، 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 توں نہ اوندے پکے پویں پیا۔ ہݨ ایندا کوئی ٻیا حل سوچینوں۔ اچھا، پیو پتر لک لک تے صلاحیں بݨیندے ودے۔ او نہیں اپݨا شیرو بدمعاش؟ ہاں، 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 ہاں۔ اوکوں آکھینوں کہیں طریقے نال ہک ݙرا ݙرو کے بھڄاوے۔ میں تاں کہندا اے صلاح چنڳی کیتی، اپݨا وچ نہ ہی کیا نام سے۔ تساں گھن آؤ شیرو بدمعاش، نبڑ گھنسوں۔ ہݨ ساکوں گھروں کڈھواوݨ کیتے بدمعاشاں کوں سݙݨ ویندے پئن۔ انہیں کوں کائنی پتہ جو میں آپ کتنا ٹھڳ بدمعاش ہاں۔ میں آپ لڑسوں نا، لوک علاقے والے ݙیکھسن، آکھسن ݙیکھو جواترے۔ جواترے کوں مریندے پئن۔ بہرحال ہݨ نا، ڄل تے ہوں کوں آکھوں، اپݨا وچ نہ نہ آوے، او ڄاݨے توں کم جی، تکھے تے کیویں نکلسے، پتہ ہی نہ لڳسے۔ واہ، ڄل۔ شیرو بدمعاش کوں۔ کلاشنکوف صاف کریندے ٻیٹھوں، پر کہیں ویلے پولیس مقابلہ تھی سڳدے۔ ویسے پولیس مقابلہ تھی وی ونڄے، او جیڑھے مورچے چ اساں ٻیٹھوں، ساکوں گولی ٹچ ہی نہیں کر سڳدی۔ جتنی جا ہے ہر پاسوں گتھا تھی ویسے۔ پر پیسہ جیویں آمدا پئے، سارے کھٹیا لویندا پیا۔ ہالی تے چݨ چݨ تے میں ایہا بندر بݨائی ہم اپݨے واسطے۔ وستی والے پچھدے نے، کیا کریندیں؟ میں آکھیا جی، زناور پالی کھڑوں، زناور۔ انہیں کیا پتہ، ݙر کنوں میں آپ لکیا پیا رہندا۔ جیندے جی قبر بݨائی کھڑوں۔ آؤ سائیں، اے ٻیٹھے وے، شیرو بدمعاش۔ کیا ہے، کیا تھی ڳئے؟ اے ٻیٹھے وے، کیا ہے؟ بھائی یار، تیکوں ملݨ آیا، کم پئے ڳئے تیرے نال۔ ہاں، کڈھ گھدے وے، میکوں ݙروا ݙتے وے۔ میں آکھیا شاید کوئی پولیس والے نے بندہ بھیڄے جو وانتے اے شیرو بدمعاش کوں چاؤ۔ ایویں کوئی فائر فور میرے کولوں کھل ونڄے، ناحق مرے ونڄو تساں۔ او نہ سائیں، نہ، اتھاں فائر فور نہیں کھولݨے۔ تہاݙے کنے کم پئے ڳئے۔ تہاݙا بڑا ناں سݨ کے آئے ہیں، تہاݙی بڑی دہشت ہے۔ شیرو بدمعاش ناں ہے میرا۔ میں جیڑھی وستی چوں لنگھ ونڄاں، پاوے ہلݨ پئے ویندن سائیں۔ اچھا۔ ہاں، کھٹڑے دے چݨکے ہل ویندن۔ او کیوں، زلزلہ آ ویندے؟ اوئے زلزلہ، اے کون ہے بیوہ عورتاں دے فنڈ کھاوݨ والا؟ ٻال ہے میرا یار، میری ڳالھ سݨ۔ جی۔ ہک بندہ بھڄاوݨا ہے۔ بھڄاوݨا ہے، ریس ہے اوندی؟ او نہیں او بھائی، سارے گھر ٹکیا پئے، سارے گھروں بھڄاوݨا ہے۔ اچھا۔ ہاں۔ تے او رشتہ دار ہے تہاݙا؟ اے جواترا ہے سارا۔ جماترا ہے؟ ہاں۔ پہلی واری کوئی کم آئے سروں بدمعاش کنے کوئی گھریلو۔ نہ تاں میں جیڑھے کم وی کیتے، سارے ٻاہر دے کیتے، انڈر ورلڈ they کیتے، سی پیک دے اتے گاڑیاں بھڄائم۔ اڄ پہلی دفعہ تہاݙے گھروں بندہ بھڄاوݨا پئے ویسے۔ بس یار، جیہو جیہا تیرا ناں سݨیا نا، میں آہدا تیری دہشت نوں بھڄ ویسے۔ تساں کیوں نہیں بھڄیندے؟ بجا مار تے بھڄا چھوڑو۔ بھائی یار، جماترا ہے، گھر وچ اساں اوندے نال نہیں لڑ سڳدے۔ محلے والے کیا آکھسن؟ کیا آکھسن؟ آکھسن جماترے کوں گھروں کڈھیندے پن۔ ہاں، اساں آہدوں سارے ناں وی نہ آوے تے وہی ٹل ونڄے۔ بے فکر تھی ونڄو سی، تساں ٹینشن ہی نہ گھنو، پہلے میکوں اے ݙساؤ۔ چندرا ہے، آوارہ ہے؟ بالکل لچا۔ اچھا، کوئی بدمعاش نال یاری ہے؟ کوئی نہ، کوئی شے کائنا۔ ہاں، کہیں پولیس والے نال؟ پولیس والے؟ اوئے، او سپاہی the photo ݙکھا ݙیو، ݙر تے بھڄ ویندے۔ اچھا۔ ہاں۔ اے کہیں سردار دی چمچہ گیری کریندا ہووے؟ میں کجھ جی کہیں جی کوں گھر 26 بوچے ݙیندی ہے، سارے گھر ڈھٹھا پیا تاں کیوں کڈھیندے؟ اچھا؟ ہاں۔ ول تاں کوئی مسئلہ ہی کائنی۔ پیسے آپاں گھنسوں اپݨے منہ منگی رقم۔ زیادہ نہ منگیں نہیں۔ زیادہ کیا، میرے کنے وݙا آپریشن چا آئے وے۔ منہ منگی دادا بھی تیرا منہ تاں ہے جیڑھا۔ اوئے پترا، اپݨا میرا مطلب ہے ماما گلو آ، میں کوئی MBBS doctor ہاں جیڑھا زیادہ پیسے منگ گھنساں۔ اوئے ساݙی فیس تھوڑی ہوندی ہے، گھریلو کم ہے ولا، اے ساݙے معیار دا کم ہے کہ نا؟ پر توں چھوڑ، میکوں پتہ ہے یار، تیرے معیار دا کائنی، فیس دی وی ٹینشن نہ گھن، سگریٹ دی پوری ڈبی گھنا ݙیساں یار کوں۔ ہاں۔ میرے پھیپھڑے فیل کرویسی۔ او سگریٹ میں پیندا؟ سگریٹ کائنی پیندا؟ او چھوٹا موٹے بدمعاش جیب کترے سگریٹ پیندن۔ او اساں بوتلاں پیندوں، کوک دیاں۔ تیکوں بوتل گھنا ݙیساں میں، بس۔ ہاں، ٹھیک ہے۔ تے ولا ݙیکھ گھن، کوئی ݙے نظر پھیر گھن، مطلب اوندا کوئی چندرا یار ہووے۔ او یار، کوئی یار کوئی، او آپ ݙرو ہے، اسے تیرا ناں سݨ تے کیوں آئے سے؟ کیوں آئے وے؟ اسے کوں پتہ ہے کہ ایہو بندہ ہے جیڑھا ہوں بندے کوں کڈھیسے۔ ہاں، ساݙا ناں تاں ہند سندھ تک چلدا کھڑے۔ میری ہݨ ڳالھ سݨ گھن۔ ہاں۔ ساݙا وچ ناں نہ آوے کہ بھئی اساں اوکوں کڈھویندے پئے ہیں، تاکہ ساݙی وی عزت بچ ونڄے۔ اے کم توں کلھے کرݨے۔ تے میرے پیو دا گھر ہے۔ اڳلا آکھیسے بھئی توں اتھاں کیا کرݨ آیا کھڑیں؟ میں کیا آکھیساں اوکوں؟ میں سی آپے وڑ آیا، میکوں خواب آئے، رات کوں ستا پیا ہم، ہک بندہ تنگ کیتی کھڑے، ہیکوں ٻاہر کڈھݨا ہے۔ او پاڳل تھی ڳئے وے۔ او یار، گھر اساں کائنا ہوسوں۔ ٹھیک ہے، گھر تے کوئی کلھا۔ او ہے نحوس تھی، ہر ویلے ستا پیا رہندے۔ ہݨ ہی ویسے نا ستا پیا ہوندے۔ نہ۔ ستو ہے کوں ݙو چار چاٹاں مار، ݙرا دھمکا تے بھڄا چھوڑ۔ ماما گلو، تساں دا گھر ہووݨا ضروری ہے۔ اے ٻکے پئے ونڄے اڳوں۔ چھڑویسے تاں صحیح کوئی۔ نیڑے تیڑے ودے ہوسوں۔ ہاں بھائی، میں نال نال کھڑی جو، اڳوں میرا کم ہے، شیرو بدمعاش دا ناں ہے۔ ہاں، توں اچھا سارا ناں ہے، اے ݙیکھ، لکھیں روپے خرچہ کیتی کھڑا صرف۔ بس ساݙی اوہا کھٹ ای خالی کروا ݙیو جیندے تے او ستا پئے۔ بے فکر رہو، میں آہدا جو قبر ای خالی کروا ݙیواں میں۔ ڄلو۔ ہاں صحیح۔ شیرو بدمعاش ڄل، کیونکہ شیرو بدمعاش ہݨ پہلے کم تے ویندا پئے، ایہو کم کامیاب تھی ڳیا نا، تے ایویں ناں ہوسے، اپݨا ناں ہوسے۔ ہاں، ہاں، آمدا پیا۔ شیرو بدمعاش۔ اوئے، میرا شکار تاں ستا پئے، ہاں؟ میں تاں جیویں ستا پئے ہیکوں اتھیں مار نہ ݙیواں۔ پر نہیں، شیرو بدمعاش، ایویں تیرا ناں تھوڑی چڑھسے۔ اللہ دا بندہ، ہیکوں اٹھا، مقابلہ کر۔ اٹھاواں تاں سہی، میرے کولوں زور تھی ڳیا تاں میکوں تاں وچھا تے مریسے۔ میں تاں جیویں ستا پئے نا، اتھیں کم تمام کر ݙیواں، زیادہ ودھا نہ پاواں، او نہ ہووے کٹ کھا کھڑاں میں۔ شیرو بدمعاش۔ میں آہدا، ایندی ڳچی گھٹ تے نا، پھتکݨ ہی نہیں ݙیندا، اتھیں مار ݙیندا، جان چھٹ ویسے۔ پھتکدا کیوں کائنی؟ ساہ ہی اوکھا نہیں سی تھیندا پتھر۔ اوئے! اوئے، کیا ہے؟ کیا چھتا تھیا پئی، کیا ہے؟ کون ہے؟ شیرو بدمعاش، پیر گھٹیندا پیا، میں کیہا تھکے پئے ہوسو۔ تے سئیں گھر اچ کیا کرݨ؟ میں گھر والے کدے ڳئے؟ او سئیں، میکوں گھر والے میکوں سݙ ہن، تساں پٹھے کیوں؟ ستے پیا وے، ستے نہ سو ہاں۔ او بس اوہ میں ݙیہدوں کہ تھک پیا، میں کہ چلو تھوڑا پاسا بدلا پواں، توں کیا کرݨ آیا؟ میں صرف شہروں بدمعاش ہاں۔ ہاں۔ کھٹڑے پاوے ہلے پئے ہوون، چݨ کے کس ݙیندا میں۔ اے تاں لوہے دا ہے، اے کیڑھا ہے جو لکڑ دا جو بھئی کسݨ آیا ودی؟ او، میکوں، صحیح صحیح ݙس کیا کرݨا ہے؟ ہاں؟ کیا کرݨا ہے؟ توں اتھاں کیا کریندا پئیں؟ میں تاں، میرا گھر ہے۔ ہاں، تیرا گھر ہے؟ ہاں۔ ہاں، تے تیرا گھر ہے، توں رہ، میکوں چھوڑ، میں ونڄاں۔ کݙے ونڄے؟ پہلے ݙسے صحیح ݙے، کرݨ کیا آیا؟ اوئے، اوئے، اوئے۔ کرݨ کیا آیا؟ ݙس تاں صحیح۔ ہاں؟ ݙس ہاں، کیا کرݨا ہے تھا؟ ہاں؟ ݙسے نہ کیا ہے؟ ݙس، ݙس، ݙس کیا کرݨا ہے ہمیں، ݙس۔ ہاں؟ میں تاں تیکوں کڈھݨ آیا ہاں اتھوں کر۔ میں کہا بھاویں مار تے کڈھو تے بھاویں جیندا کڈھو۔ واہ وے، توں میکوں مارݨ آیا ہمیں۔ تیکوں پتر اے پتہ نہیں۔ کیا؟ اساں آپ ٻہوں وݙے بدمعاش ہیں۔ ہاں؟ ہاں، توں قتل کیتی ودئی میں۔ ہاں۔ جی آ، 25 ڈکیتیاں میں۔ ہاں۔ میں آپ علاقے دے اشتہاری ہاں اپݨے علاقے چ۔ توں وت میکوں مارݨ آیا ہمیں۔ میری ڳالھ تاں سݨو۔ ہاں۔ میرے نال غلط ڈیلنگ تھی ڳئی۔ او تاں آکھے چندرا ہے نا، کوئی واقف نہیں۔ اے بھائی جان، ہاں۔ اے تساں سچی مچی دے بدمعاش ہو؟ جی ہاں، تیکوں ݙکھاواں اپݨے اخبار دے ٹوٹے؟ نہ، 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 میکوں یقین تھی ڳئے تہاݙی ڳالھیں توں۔ میں اصل نویں نویں بدمعاشی شروع کیتی ہے۔ میرا پہلا کیس توں ہاویں۔ اڳوں تاں استاد صاحب سینئر بدمعاش نکل آئے وے۔ تہاݙے اڳوں میں ایویں تھوڑا جیہا ہتھ ٻدھیندا پیاں۔ ایویں نا ہلکا جیہا میرے کوں ݙرو، ایویں تھوڑا جیہا ݙر۔ کیوں ݙراں؟ کیوں ݙراں میں؟ اساں آپ دنیا کوں ݙراوݨ والے ہیں، تیݙے کوں ݙروں؟ میری تھوڑی عزت بݨ پمسے نا سائیں۔ کیا عزت بݨ پمسے؟ ایہو جو بھئی شہروں بدمعاش نے واقعی کم کیتے، نہ تاں وستی والے ساری زندگی میکوں کوئی کم کرݨ ݙیسن، میکوں او والا درکھاݨے والا کم کرݨا پمسے۔ واہ صدقے ونڄاں، تیݙے کولوں میں ݙر پواں، میݙی اپݨے علاقے، میݙی اپݨا فون ختم تھیا ونڄے۔ میں تاں تیݙے کرے سا ٹوکے۔ میݙی تاں کوئی عزت بݨسے جو ایݙے وݙے بدمعاش کوں میں ماری ٻیٹھاں۔ ہاں؟ استاد جی، تہاݙے گوݙے تے ہتھ رکھی کھڑا، صرف اتنا ݙرݨا ہے، ایویں گیٹ توں ایویں پار ونڄو پئے، ولا ول آؤ، ہوندے ݙو فائدے ہن۔ او کیا؟ ہک تے میرا ناں بݨ ویسے، میری بھوت بݨ ویسے، ݙوجھا میکوں جیڑھے پیسے ملسن نا، ادھے تہاݙے، ادھے میݙے۔ پیسے کون ݙیسی؟ سوہرا تیرا ݙیسی نا یار۔ اچھا، ساݙے گھر کوں لٹݨ کیتے ٻیٹھی، پیسے والا ساݙے گھروں، ہاں؟ تیرے نال تاں میں بݨدا، ہاں؟ استاد جی، استاد، میری ڳالھ سݨو، میں تہاݙے کوں مٹھائی وی رکھیساں۔ کوئی مٹھائی شٹھائی؟ میں تہاݙے کوں ڳانا ٻدھویساں بدمعاشی دا، بدمعاش، بدمعاش دی رمز کوں سمجھدے سہی۔ اوئے، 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 بھائی۔ اے کون؟ اپݨے گھر بدمعاش پاڑا ہے، میں بدمعاش۔ کیڑھا بدمعاش ہے؟ او تساں تاں میکوں آکھیا میں چھڑویساں، تساں تاں میکوں سݙے وے۔ کیڑھا چھڑویساں اوئے؟ ہاں؟ کون چھڑویسی؟ ایہ میکوں سݙے نہ آکھے، جیسے نال کھڑے سو کہ تیرے کولوں زور تھیا تاں چھڑوا گھنسوں۔ اوئے میں تیکوں ڄاݨدا کائنی، توں میرے دماغ تے مرے دا۔ بس! شہروں بدمعاش دا ترکہ ݙیو، شہروں بدمعاش تہاکوں تہاݙے علاقے چ کیڑھا نظرسے۔ میݙے پیو دی توبہ، میݙے خاندان دی توبہ، پڄا ݙیو ایہو جی بدمعاشی توں جتھوں سارے رل تے کٹ ونڄن۔ میکوں میرا اسلحہ ݙیو، آپاں کوں ویندا ݙیکھو جیویں کتا ویندے نا کاں کر تے، آپاں ایویں ویندے پیوں۔ بدمعاش کائنی وی نا۔ کائنا سی۔ توبہ تائب تھی۔ بالکل میں توبہ کریندا، میں اپݨا او درکھاݨے والا کم کریساں، او ٹھیک ہے پیو ݙاݙے والا۔ بدمعاشی تے ݙیو پڄا، لعنتی کم ہے۔ اتوں جیڑھے ساݙا نا وݙے لعنتی ہے۔ چلو، چلو، چل، چل، نکل، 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 چل۔ آ ڳئی بدمعاش۔ ہݨ ݙسو اے، تساں موکل ݙیندو یا کائنا؟ میں تاں شہروں بدمعاش دے بندے کوں توبہ تائب کرا ݙتم۔ اساں آپ ٻہوں وݙے بدمعاش ہیں۔ سائیں، ساݙی طرفوں موکل ہی موکل ہے۔ اگر او تہاݙے نال نہیں ویندی نا، ہاں۔ تساں پکے پکے اتھائیں رہو، اے گھر ہی تہاکوں بخشیا، اساں کہیں ٻی جاہ تے ویندوں۔ اوئے۔ ہاں، گھر ہی ݙتی ڳئن، ذال ہی ݙتی ڳئن۔ اے ہوندا تھوڑا جیہا دل ٻدھݨ والی ڳالھ۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔